علاقہ جات سے آئے ہوئے ہم فکر و ہم خیال دوستوں کی ترجمانی کرتے ہوئے آج اس غم کے موقع پر اس غم کا اظہار کرتے ہوئے اس سوگوار فیملی، بلکہ میں پورے ڈڈیال سے جو سوگوار ہے، آج غم کی اور غم کیفیت میں موجود ہے، میں آپ سب سے اظہار تعزیت کرتا ہوں۔ علماء موجود ہیں، وہ وعظ و نصیحت کریں گے۔ اللہ تعالیٰ ہمارے بھائی کا سفر آخرت آسان فرمائے، اس کی مغفرت و بخشش و دراجات بلند فرمائے۔ سوگوار فیملی کو اللہ تعالیٰ صبر عطا فرمائے اور اس صبر پہ اجر عظیم عطا فرمائے۔ اس کے بعد ہمارے خوبصورت نوجوان اور ہماری اس کمپنی کا خوبصورت حصہ برادر خواجہ مہران ارشد ایڈووکیٹ وہ موجود ہیں۔ میں ان سے درخواست گزار ہوں وہ آئیں اور اپنے تعزیتی کلمات ادا کریں۔ برادر خواجہ مہران۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آواز پچھے تک تے نہیں جان لگی، لیکن جتھے تک ماڑی آواز جانی ہے، سارے بندے اس مرحوم واسطے دعا کرو۔ اور ایک چیز جڑی خاص طور پر انہاں پنجاں دیہاڑیاں وچ میں تکی ہے، جڑی میں محسوس کیتی ہے، اس دریا پر بہی کے اساں سارے لوگ بے بس ہاں۔ ارباں روپیہ ساڑا اتھوں جانا پیا ہے، لیکن پھر بھی ساڑے بھرا، ساڑے بچے، ساڑے بزرگ اگر اس دریا نی نذر ہوئی جان، تے اس پوری ریاست کول کوئی ایسی مشینری کوئی نہیں ہے، پورے اداریاں کول کوئی ایسی مشینری کوئی نہیں ہے، سوائے ایک گل بانے تو علاوہ۔ او ایک گل کہہ کہ جناب عالی چواں دناں بعد لاش اپر ایسی، تے او تساں وارثاں کی لبھی جاسی، اس تو علاوہ کوئی ایسی مشینری اس ریاست کول کوئی نہیں ہے۔ بے بس اساں 5 دن اتھے بے بس روڈا پر بہی کے انتظار کیتا ہے، کیلے او لاش چان ہوسی اور کیلے اساں کی لبسی اور کیلے اساں بھراواں کی ساڑیاں مائیاں بیٹھیاں کار انہاں کی تکسن۔ سوچ نا مقام اے ہے کہ ٹیکنالوجی نا دور کتھے چلا گیا اور اج بھی ساڑے بچے انہاں دریاواں نی نذر ہوئی گئے ہزاراں نی تعداد وچ، اور کئیاں نیاں لاشاں اجے تک نہیں ملیاں۔ اے اساں اور تساں کی ملی کے سوچنا ہے۔ اگے بھی اسے طرح انہاں دریاواں نیاں نذر ہوئی گیاں، تے کوئی ایسی اجے تک میں سمجھنا آ کہ جڑی آرمی کول سورسز سن، فورسز سن، کمانڈو جڑے لوگ سن، او اس جگہ پر اچھی کے اس نی تلاش نہیں انہاں کیتی۔ اساں چٹھیاں لکھیاں اتھے کوٹلی وچ بہی کے، کمشنر کی چٹھیاں لکھیاں، آرمی کی چٹھی لکھی ہے کہ تساں اچھی کے غوطے خوراں کی آنی کے لوڑی کے دیو اس بندے کی، اے اپنے وارثاں کی ملے۔ لوکو، سوچنے نا مقام صرف ایک ہے، اے چلا گیا۔ مزید اگے تساں سوچنا ہے کہ تساں نی نسل جڑی ہے، اس نے بارے بھی سوچنا ہے۔ اے انسانی حقوق نی گل ہے، اے کوئی ایسی بات نہیں ہے جس نے پر کوئی سیاست ہوئے یا جس نے پر کوئی سیاسی پروپیگنڈا ہوئے۔ اے ایسی بات ہے جڑی سوچنے لیے ہے کہ 5 دن تو بعد اساں انتظار کری کری راتاں پوریاں اتھے بہی بہی کے صبح نا ٹائم ہویا تے اپر اے آیا تے اساں کی الے پتہ لگا کہ اے دا ہے۔ اس کول علاوہ کوئی ایسی مشینری نہیں آئی ہے حکومت نی طرفوں، انتظامیہ نی طرفوں، جڑا شکریہ ادا کرنا اصل جنہاں نا حق بننا شکریہ ادا کرنے نا، او کوٹلی نے لوکاں نا شکریہ ادا کرنا ہے۔ اگر کسے کرنا ہے تے کوٹلی نے لوکاں نا شکریہ ادا کرو کہ جنہاں رات دن سول لوک بہی کے اساں نال دریا وچ بڑی کے او اپنی مدد آپ سارا کچھ کرنے رہے ہیں۔ اگر شکریہ ادا کرنا ہے کسے سرکاری محکمے نا یا کسے سیاسی بندے نا شکریہ ادا نہیں کرنا، شکریہ ادا کرنا ہے اس رب نی ذات نا، اور اس تو بعد کوٹلی نے عام غیور لوک اپنے گھراں نے دروازے کھولی گئے، اساں کی آخیا تساں اتھے سئی وی سکنے ہو، انہاں کھانا وی دتا، انہاں اساں نال ملی کے رات دن دریا نی تلاش کیتی ہے۔ اساں کول سورس موجود ہیں، ہر چیز موجود ہے، لیکن کیا صرف اور صرف جل ہے، ساڑے گھر وچ اگ لگنی ہے، الے اساں کی یاد اچھنی کیاں ظلم ہونا پیا۔ میرے مالک، بالخصوص ہمارے محترم صاحب جو ہم سے جدا ہو رہے ہیں، ان کے گناہوں کو معاف فرما، ان کی بخشش و مغفرت فرما، ان کی قبر کی جملہ منازل کو آسان فرما، ان کو حد لقا تک کشادہ فرما، ان کی قبر پر اپنی رحمتوں اور برکتوں کا نزول فرما، جملہ اہل خانہ کو صبر جمیل عطا فرما۔ میرے مالک، ہم جتنے بھی تیری بارگاہ میں ہاتھ اٹھائے ہیں، اپنی رحمت کا واسطہ ہم سب کے گناہوں کو معاف فرما۔ ہم سب کو آخرت کی تیاری کی توفیق عطا فرما۔ ہر قسم کی معصیت سے ہم سب کو محفوظ فرما۔ محمد سرور صلی اللہ، یا محمد، لا الہ الا اللہ۔ دکھائی جائے گی۔ ایک شکل دکھائی جائے گی۔ تصدیق کرائی جائے گی، تصدیق کرائی جائے، تقدیر بنائی جائے گی۔ پڑھیے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، الا اللہ، الا اللہ، الا اللہ۔ پڑھیے لا الہ الا اللہ۔ محمد سرور صلی اللہ، اسے دونوں بخشی آپ اللہ، اس روح نو بخشی اللہ۔ پڑھیے لا